حسيني جي محفل جي لاء منائي آ. ڪچهري حافظ صاحب وري گهرائي آ، بزرگان دين به ويٺا آهن. وڌيڪ هاڻي اهي پاڻ ڪهڙي سلسلي سان معنيٰ اهو گهرايو اٿن اهو اسان وري پاڻ ٻڌائيندا بزرگ، پر توهان اسان خوش نصيب آهيون رب جي ذات اهڙي محبوب جي اسان جي کي غلامي نصيب ڪئي آ. دعا ڪندا الله تبارڪ وتعاليٰ اسان ۽ توهان کي ان جي محبوب جي غلامي نصيب فرمائي. هميشه ان جون خوشيون ملهايون، ان جي غلامي وٺون، ان جي طريقي تي هلون، ان جي سنتن تي شريعت تي عمل ڪيون، انشاء الله تعاليٰ اسان گنجا، ڪنا، بدڪار ان جا اسان جا ٻيڙا پار ٿي ويندا. وما علينا الا البلاغ المبين. وما ارسلناک الا رحمة للعالمين الله تبارڪ وتعالي پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين اي منهنجا محبوب اسان توکي جهانن جي لاء رحمت العالمين بڻائي ڪري موڪليو. هاڻي جهان ٿي ٿا وڃن، هڪڙي هي دنيا، هڪڙي قبر واري، هڪڙي قيامت واري. الله سين فرمايو، حبيب اسان توکي جهانن جي لاء رحمت للعالمين بڻائي موڪليو. جيڪي به جهان آهن، هي دنيا، آخرت واري دنيا، حبيب اسان جي لاء رحمت للعالمين بڻجي آيا آهن. هي ميٽنگ ميلاد جي حوالي سان رکي هئي، 12 ربيع الاول جي رات اسان استقباليه ريلي ڪڍندا هئون جلا کاوڙ ۾، هتان سنيت علي جي آفيس کان نڪرندي ڦاٽڪ کان ڦاٽڪ کان حاجي شعبان لاکو جي دڪان تي انشاء الله تعاليٰ اتي دعاء خير ٿيندي. توهان سڄن دوستن کي دعوت عرض رکجي ٿي انهي ڀلاري ريلي ۾ شريڪ ٿي ثواب سبحان الله جزاڪ الله بهترين عمل آ سهڻو حافظ پنهنجي اها ڪوشش ڪئي آ انهي محفل جي لاء دنيا جي سياسي جي لاء اسان وونٽن جي لاء ٻيو ته هر ڪوئي ڪري ٿو ناچ گڏان ڪريون ٿا پر ڪائنات جي صلي عام جي خوشي ۾ جيڪا اها. هڪڙو مصرو راڳ ٿيو پوء دعا خير لاء ڪيون. صلي الله عليڪ يا يا رسول الله. سبحان الله. وسلم عليك يا حبيب الله جيندا جڳ پروانا اي يارو سبحان الله. سبحان الله. جيندا جڳ پروانا اي او بابا زهرا دا حسنين دا نانا اي بابا زهرا دا حسنين دا نانا اي. اوهان به پڙهايو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري مهر وسڻ واري آ. جنهن جو انتظار هو، جنهن جو انتظار هو، سا ذات اچڻ واري آ. منهنجي ڪکڙن تي وري ڀاء غلام رسول جي مهر وسڻ واري آ. منهنجي محبوب جي تشريف پري کان پڌري، منهنجي محبوب جي تشريف پري کان پڌري، مان سڃاڻان ٿو صفا، مان سڃاڻان ٿو صفا، اها لوڏ سڄڻ واري آ ڪه جب سي تو ني مجھي ديوانا بنا رکا هي جب سي تو ني مجھي ديوانا بنا رکا هي سنگ هر شخص ني سنگ هر شخص ني هاٿون مين اٺا رکا هي. ڪه جب سي تو ني مجھي ديوانا بنا رکا هي. سرڪار ڪي آمد. سهڻي ڪي آمد، ياسين ڪي آمد، منٺار ڪي آمد، مرحبا يا مصطفيٰ محمد يا الله مديني واري ميري جو صدقو، محبوب جي آمد جي خوشين جو صدقو يا الله انهي صدقي اسان جا سڀني جا ٻيڙا پار، سڀني.